coach de l'IRT Tanger. Match d'Elf. On aurait pu mieux faire. Haja les vraiment bien à voir Sin Norta les encaisser. Donc c'est bien, on avance. On match après match, on prépare d'abord Simna Jaya. Quel match vraiment difficile, match les phares, qu'un ouah le tournant. Maintenant on a les matchs Malouided qui est une grande équipe avec un grand entraîneur Drissa Akil. Donc on avance, alhamdoulilah. L'Abia Saraha, je suis à Yanin. Je suis sur le terrain, je suis à Kassah. Mais alhamdoulilah, on a un staff médical, c'est Hamza Waqim Fulwajib. Alhamdoulilah, on va avancer. Le plus important, défensivement, ou le Marach Nas Sinorta, ça c'est très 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 bien. 1, 2, 3, je l'ai. المقابلة ديال اليوم كما شفتوا دارت في واحد الاجواء تنافسية في روح رياضية كبيرة بين الفريقين. تلعبات على واحد الجزئية بسيطة. تنهنى فريق اتحاد طنجة بالفوز ديالو، وفي نفس الوقت كنشكر اللعابة ديالي على العرض اللي قدموه اليوم، عرض اللي كان ممتاز. ما حسيناش بشي فرق كبير طيلة الأربعة ديال المقابلة. نتمنوا تداركوا الأخطاء اللي قمنا بها اليوم في باقي المقابلات إن شاء الله. وان شاء الله ما يكون غير خير ان شاء الله في باقي المقابلات. بالنسبه للمقابلات اللي جايين فهما كلهم غيكونوا مقابلات قويه، لان الفرق كامله تقريبا مستوى متقارب، اغلبيه الفرق فالمستوى ديالها متقارب. فاحنا فريق الجيش الملكي كناخذوا كل مقابله على حيده، كنفكروا سالينا في مقابله اتحاد طنجه اليوم، فاحنا غادي نفكروا في المقابله الجايه اللي غتكون ضد تنظن اتحاد تفاحه ميدلت. نتمنى من الله نكونوا في جاهزيه كامله باش حنا نجيبوا المقابله ديالنا ان شاء الله.